Mere aqa, mere aqa, mere maula,
mere maula mere maula mere waris mere waris mere aka mere aka mere aka mere aka mere maula mere maula mere maula mere maula mere waris mere waris mere waris mere waris mere aka mere aka mere aka mere aka mere maula mere maula mere maula mere maula mere waris mere waris mere waris mere waris bismillahir rahmanir rahim alhamdulillahi rabbil alamin ar rahmanir rahim maliki yawmiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alayhim ghayril maghdubi 'alayhim waladdallin amin bismillahir rahmanir rahim allahu la ilaha illa huwal hayyul qayyum بسم الله الرحمن الرحيم قل يا ايها الكافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس مالك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس کل درود ہے تر کرسی کا جو بھی سندل وغیرہ نشان عالم کو پیش ہے تمام نظران جو کہ بڑا ذکر تمام نظران ہے آپ کے بارگاہ پیش نظر قبول فرمائی ہے مولا کائنات مولا علی مشکی کشا کے بارگاہ پیش نظر قبول فرمائی ہے خاتم جنت سیدہ فاطمہ زہرا علیہ السلام کے بارگاہ پیش نظر قبول فرمائی ہے
امام حسن علیہ السلام کے بارے میں پیشن قبول فرمائی ہے، امام حسین علیہ السلام کے بارے میں پیشن قبول فرمائی ہے، ہمارا امام چودہ معصومین کے بارے میں پیشن قبول فرمائی ہے، چودہ کربلا بہتر تن کے بارے میں پیشن قبول فرمائی ہے، ہمارے تیرا شکر عالم عالم پنا ورث کل کائنات کے بارے میں پیشن قبول فرمائی ہے، تیرا نذیر کے بارے میں پیشن قبول فرمائی ہے، عطا رسول ہندل ولی فاجا فاج کا مینے دین کے شہر سنجری کے بارے میں تمام نذران پیشن قبول فرمائی ہے، کل کلندر کل افضل کل مزک کل صالح کی تمام تمام نظروں پیش قبول فرمائی ہے، یا لمپا نوالی سرکار آپ کے ذریعے مجھے بھی شرکت کروں تمام کی حاضری کو قبول فرمائی ہے، یا اللہ دلے مجھے بھی مراد لیکن تمام مرادوں میں بھر لائے، لمپا نوالی کرم فرمائی ہے، لمپا نوالی سے تمام کی آسمانی زمینی گردش بلاؤں کو دور فرمائی ہے، ان کی تمام کی مصیبتوں کو دور فرمائی ہے، یا لمپا نوالی سے روزے کے راستے کھول دیجیے کرم فرمائی ہے، جو بے روزے روزگاری عطا فرمائی ہے، جو بے گھر ہیں گھر عطا فرمائی ہے، جو بے اولاد ہیں اولاد عطا فرمائی ہے، یا مولا علی جو مقدمے میں پھنسے مقدمہ فیصلہ ہو جائے کرم فرمائی ہے، جو بیمار ہے صحت شفا تندرستی عطا فرمائی ہے، جو بچوں کی شادی نہیں شادی ہو جائے کرم فرمائی ہے، جو بھی شہر ہے جادو عصر مبتلا میں مبتلا جادو سے بری فرمائی ہے، عصر سے نجات دلائی ہے، جو صاحب حیثیت نہیں صاحب حیثیت ہو جائے کرم فرمائی ہے، غیب اغنس کی مدد فرمائی ہے، ان سب کے جوڑوں میں تہدر محبت عطا فرمائی ہے، یا مولا اس نظر میں جو بھی شرکت کو تمام کی دعاؤں کو مرادوں کو بدل آئی ہے، یا راہ چل رہا حدیثوں سے بچائی ہے، حسن حسد کے شر سے بچائی ہے، حسن کفر کے شر سے بچائی ہے، سب کو جوانی فیض کرم عطا فرمائی ہے، سرکار سب کو وسیلہ عطا فرمائی ہے، سرکار نظر کرم فرمائی ہے، سرکار تمام کے دام منوں کو بھر دیجیے، سب کی بگڑی بنا دیجیے، یا مولا آپ کا حاجت کرم فرمائیے، مولا علی مشکل کے ستوں مشکلوں کا آسان فرمائیے، خاتون جنت کے ستوں تمام عورتوں کے دامنوں کو بھر دیجیے، مرادوں کو بھر لائیے، امام حسن کے ستوں میں کرم فرمائیے، امام حسین کے ستوں میں کرم فرمائیے، امام زین العابدین اسلام کا واسن ستوں میں کرم فرمائیے، امام محمد باقر اسلام کا واسن ستوں میں کرم فرمائیے، امام جعفر صادق علیہ السلام ستوں میں کرم فرمائیے، امام موسیٰ کاظم علیہ السلام ستوں میں کرم فرمائیے، امام علی علیہ السلام ستوں میں کرم فرمائیے، امام محمد تقی علیہ السلام ستوں میں کرم فرمائیے، امام علی نقی علیہ السلام ستوں میں کرم فرمائیے، امام حسن علیہ السلام ستوں میں کرم فرمائیے، امام محمد مہدی علیہ السلام آخر الزمان کے ستوں میں کرم فرمائیے، شہداء کربلا بہتر تن کا واسطہ کربلا کے ستوں میں کرم فرمائیے، آج جس کربلائی خاک اور گھٹنوں کے بل چلے اسی خاک کا واسطہ کرم فرمائیے، کربلا کے سیدانہ کے ستوں میں تمام عورتوں کے دامن کو بھر دیجیے، یا مولا جس مولا کربلا علیہ السلام کے دعائیں مانگی دعاؤں میں سستوں میں سب کی نظر کرم فرمائیے، تقریر اس وقت سب کی دعاؤں کو قبول فرمائیے، مولا ورث انصاف کے قابل نہیں کرم کے قابل کرم کی بھیک مانگے کرم فرمائیے، کرم فرمائیے، مولا ہمارے گناہوں کے حجم اگر آپ کی کریمی کے کوئی حد نہیں لا محدود ہے، قبول وارث کریم کرم فرمائیے، کرم فرمائیے، کرم فرمائیے، ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین، انت ربی انت مولا انت خیر الوارثین، انت ربی انت مولا هو الوارث الکریم، انت ربی انت مولا هو الوارث الکریم، هو الوارث الحی القیوم، هو الوارث العلی العظیم، هو الوارث الدائم الحی القیوم، کرم بن برحا علمائی رحمت للعالمین شعاص کرم، صبح ماں ایک نظر کا سوال ہے، ادائے قرض دارا شفائے بیمارا، ادائے قرض دارا شفائے بیمارا، ان اللہ ملائکۃ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، صلی اللہ علیہ وسلم محمد حضرت وارث چراغ خاندان پنجتن، یادگار پنجتن نام و نشان پنجتن، حضرت وارث چراغ خاندان پنجتن، شاہ تسلیم و رضا ابن شہید کربلا، شاہ تسلیم و رضا ابن شہید کربلا، حضرت وارث چراغ خاندان پنجتن، یادگار پنجتن نام و نشان
astane panjatan hzrt waris charaghe khandane panjatan sabz gumbaz ke magi hai waris e duniya odi sabz gumbaz ke magi hai waris e duniya odi hazrat-e waris charaghe khandane panjatan yaadgare panjatan namo nishane panjatan hazrat-e waris charaghe khandane panjatan nahi rahe burj siyadat gohare taaj e sharaf nahi rahe burj siyadat gohare taaj e sharaf hai gul zohraye bahare ustane panjatan hazrat-e waris charaghe khandane panjatan yaadgare panjatan namo nishane panjatan hazrat-e waris charaghe khandane panjatan qibla-e imaan o de naqsh-e qadam ahle bayt qibla-e imaan o de naqsh-e qadam ahle bayt kaaba-e maqsood bedam aastane panjatan hazrat-e waris charaghe khandane panjatan yaadgare panjatan namo nishane panjatan hazrat-e waris charaghe khandane panjatan Ya Nabi salam alayka ya Rasul salam alayka ya Nabi salam alayka salawatul alayka qaimatou ke taaj wale salam alayka ya rasul salam alayka ya habib salam alayka salawatul alayka ganja hum khaye hue hain dur se aaye hue hain tum se aaye hue hain haath phailaye salam alayka ya rasul salam alayka ya habib salam alayka salawatul alayka ya nabi mardil ki sun lo dastaan dil ki sun lo ismija sahil ki sun lo ya nabi salam alayka ya rasul salam alayka ya habib salam alayka salawat